مرشدین نظر ہے. جو جگت بے مثال کی کیا ہے, جو جگت بے مثال ہے, جو جگت بے مثال او آمنا دلال. جب کہنا آمنا دلال ہے ادو سجا چکے تھا کہ گواہی ہو جائے. جو جگت بے مثال او آمنا دلال, تپا کمال او آمنا دلال دلال, جو جگت بے مثال ارشات یاد امت فرشات یاد امت ساڈا جنو خیال او آمنا دلال دلال, جو جگت بے مثال بولو آمنا دلال دلال, جو جگت بے مثال. اس کلام دے بہت سارے اشعار نے, اندر ایک شعر ہے جس دی بطول دکھ در حسنین جس دی دل بر جس جئی نکے دی آلے او آمنا دلال بے مثال. تیرے رات یہ کلام ہو گئے اور میں قریب تر ہوندا جا رہا اپنی مندل دی بی بی آمنہ سلام اللہ علیہا, تھوڑا دل کردا ہے کہ ایک شیر میں انہوں دیا. کون کون حضور دے والدین دا شیر سننا چاہندا ہے؟ نہیں سبحان اللہ, بھی انج بولنی ہے بھائی, کم از کم محسوس ہوئے کہ دیوانے اندروں زور لا کے سننا چاہندے. تواڑیاں میری اور تواڑی سب دی ماں, اللہ اس ماں دا صدقہ ہو, اگر ٹر گئی دنیا تو دی بخشش فرمائے, حیات دی جے اللہ دی عمر خضری عطا فرمائے. حضرات بلند کرو ذرا, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیر, نعرہ حیدری.